واحد البلاد ما كتحملنا، ما كتقبلنا، كيسبونا، كيعيرونا، ما خلاو ما قالوا فينا. انا بالنسبة ليا وما نسيبورتيهمش وما كاينش خوا خوا. انا كنهضر معاك في واقع اللي عايشين وكنشوفوا بعويناتنا، الجزائريين ما كيحملوناش، نقطة سدات ماذا. انا ما كنحملهمش، هما ما يحملونيش، وبغيتيني انا نحملهم؟ واش تم مزنزن ولا الناس ما كيحملوناش، كيكرهوا المغرب. سالينا اعلام ديالهم، راه هما هذوك اعلاميين راه جزائرية، راه كيعطيو المواطن ديالهم، راه كتخرج هو وهذاك النهار ماركاو علينا مالي، تهزوا في القهاوي، يركبوا في الطيارة، يركبوا في الطيارة قبل في المطار يركبوا يبداو عليك بالسبان والمعيور. اكون على يقين la plupart ديال هذوك الناس عندهم في l'ADN ديالهم ما كيحملوش المغاربة. انا ما كنحملهم، انا كنقولها انا علنا، ما لا انت ولا اي واحد غيبدل لي القناعة اللي عندي على هذوك الناس. هذوك الناس قناعة راسخة في قلبي وفي عقلي، ما كاينش خاوه خاوه معاهم. سالينا صافي سدات. راهي هضر كيما هذيك القدرة تاع الببوشي راهي تغلي وحدها. صاحبي هذا كاع الكلام اللي قلته نتوما ماشي حنايا، هذيك خدمتكم نتوما، ضلوا تكذبوا. تهضر على الجزائري، الجزائري باش جا لبلادك خلص فيزا 60 اورو للراس، شحال من الجزائر راه في بلادك، خلص الطيارة، مخلص الفندق، l'hôtel كيما تقولوا نتوما، المطعم اللي راه ياكل فيه بدراهمه راك تخلص عليه نتايا. الجزائري جاي يطلب عندك نتايا باش راك تشرك في فمك، الجزائري jamais يطلب عندك. ومن راك تقول غادي يروح المطار ويطلع في الطيارة ويسب، خدمتكم هذيك الحاجة اللي صرالها مشكل في الطيارة ونزلت في الجزائر وداووها في الجزائر وجابوا ولدها. شكون من طلع في الطيارة شكون اللي يسب؟ كي هي كي ولدها، زعما جاية من الحج، جاية من الحج وتكذب. عن معاوية بن حيدة رضي الله عنه قال النبي صلى الله عليه وسلم: ويل الذي يحدث في كذب ليضحك به القوم، ويل له ويل له. هذه عليكم انتوما. Voilà, d'après Muawiyah ibn Hida, qu'Allah l'agrée, le prophète, que la prière d'Allah et son salut soient sur lui, صلى الله عليه وسلم, a dit: Malheur à celui qui parle et ment pour faire rire les gens. Malheur à lui, malheur à lui. راهي صارية كارثة في بلادكم، راهي كارثة في بلادك. غير في المطار تاع المراكش راهي هاند عنو الشيطان. ديروا كرعيكم في الماء بارد، خافوا الله، خافوا ربي. كي راك تقول خاوة خاوة خاوة، هذيك الكلمات خاوة خاوة كانوا المجاهدين في وقت الاستعمار مدوها بيناتهم. واش من خوت معاكم انتوما منافقين؟ خاوة تاع الجزائريين ماشي تاعكم. حنا في حنا والبراني يقعد برا، وماذا بينا الدولة الجزائرية كاع هادوك المراركه اللي راهم عايشين بلا كواغط وماشي مديكلارين رواحهم، طربوا لكم قسامهم، هادو مسمومين. راكم مخلينهم بالدراهم تاع الجزائر يدفعوا في بلادهم، طربقوهم ما نسحقوهمش على كلامهم الخايب. الله ينعلكم، والله ينعلكم، والله ينعلكم، نعلت الله عليكم.